qofka chok ninka Kenya digital ali la chokore chokora Kenyanka wuxuu ka akhlaaq fiican yahay caalimka ama diktoorka Soomaaliga isku soo wado dul koobku halkuu yaala koobku wuxuu yaala koonfurta Soomaaliya oo waa maxay gabadha 12 jirka ah ee koonfurta Soomaaliya u dhalatay ilaa mar raximillaah kama hadlayo gabdhaha sharafta leh ee fiican kama hadlayo laakiin sida ay gabdhuhu u badan yihiin ayada oo 12 jir ah ayada ayaa isu talaysa wiilka 12 jirka ah suldaanka dowladda ee maxay ahayd kitaabka nijalka waxaa dhanba asaga ayaa ka awood badan dadka koonfurta jooga ee xun ayaan ka hadlaynaa meel kasta oo uu joogana nabiyullaahi nuux baa mithaali noogu tiray wiilkiisii xumaaday ilaahay wuxuu ku yidhi laysa min ahlika inahu camalun gayru saalixin horta qofka xumi soomaalina ma aha islaamna ma aha reer hebelna ma aha ama arrinta maanta ka taagan waaqica soomaaliga ah waxaan anigu odhan lahaa cidda dhibka waday waa culimada soomaaliyeed oo aan caamadii u jihaynaynin waa salaadiinta soomaaliyeed oo dhaqankii iyo saldanadii u jihaynay waxaan anigu kusoo koobayaa arartayda soomaalidu ضرب الله مثلا كانت قرية آمنة مطمئنة يأتيها رزقها رقدا من كل مكان فكفرت بأنعم الله فأذاقها الله لباس الجوع والخوف بما كانوا يصنعون أنواع الله هل توبة كانوا ما شاء الله توبة كان هل وضحوا صح دمان هرق اللذنة هل يسكروا الوعيو That's right صلاة دينتا iyo culimadu dadkan ha badbaadiyaan ayaga ayaa badbaadin kara maxaa waxa lagu badbaadin karaa war dowladnimadii waynu ku fashilannaye kheer walowba gurigaaga tag kheer waliba gurigiisa ha tago markuu reer waliba gurigiisa ku tago laa toobad keeno bal fiiri hadda muxuu kaga duwan yahay ninka la leeyahay muuse biixi muxuu fircoon kaga duwan yahay fircoon dhiigga dadka ayuu bilaabin hadda fircoon waxa uu ka xishooday oo ilaahay inoo sheegay ayayna ka xi halo halo connectionkaa qabsaday halo هذا اللي هو ذي لكن كونكشن كاقف صدي ما في على تك هلاو هذا اي مقلس الدم يكسو عري كونكشن كاقف قف صدي ها انا واقسي بحل هاي بكوس سلا دي مخربة نصو هيسا كسو عري كسو عري سا هذا الكاقو دميستد هذا الكيسا عمو دميستر اي كاذي وحير انا بو عايبو niko sadal uu wada yahay hadalkiisa soo gabagabeynayna insha Allah dhameysto connection ka qabsada connection ka kulagal hadal uu wada saakadan oo live ku jirno isoo wacay ma sha Allah soo u hadla leh okay wa in uu joogo waa internetka ku dhagan ana marka waxaan rabaa inaan iska soo gabagabeeyo because saladiya isoo food leh ma sha Allah tabaarak connection ka kugu dhagan hadaa maqleysid intaan fadhiyo ku soo celi hadii kalena waa ka baxay daayn wiil soo galay wuxuu u dhaa ajiloyinkaaga marmar hal sax iyo baray gaaraan lama dajisan karooyo marka aadan soo galay aadan bakool ha asalaamu calaykum aadan bakool waa ka sii bixi lahaa bikoos wiilkii ku soo celiyay subkaaya maxaa ku soco laba daqiiqo wiilkii u dhameystiri lahaa hadalkiis mise ku soo celiya markuu ka baxo ya Soomaaliga soo ma
وحيالا بدن ويفتيميو مركو وكاد ما شاء الله هذيك انا قصعو ما دام ويرع شيغيو مالا وذا دم مالا تتحقلاي مالا هو يقول قصعو عندنا لبا دقيقه ما شاء الله وركو عدي مامرك الصومالي مامرك صومالي اني يور غير صول انا كودي صحكو هذا الشيخ نو وحكال دل مامرك صومالي لد مدى اللي دك موسيب بيعي ولد الشيء او كسو جيرو مامو او ياش يو المهودي مدى اللي ايه ايجي وفكم اسلام كا امه اللي هدد اكتهين نمكا نكا جوزان كا قبل اوزر كا قبل وحان ايه لا جاء ما قطع او وحب الشيخ وحان بلا ادين لما وحلو داون كارو او بلا ادين لما ما تبكي فيه تبكي مرستها او يوي قرورتي أموليه تخاتيرتي قريه وحي طبعا مراحل البرين يدك دمية واروحات إصلاح نمان شاوكو ماي بلا أدن نمان شاوكو ماي وار واحد قاتل ده تهين ده راء عمان أيام وراء نفلي وريه يسين أروح عن لي أي قال تعب لك من نمان كارو من السحبة لك الشيك إيا صح عن لي أي دكاس نكا حديثة كما قمت أؤمن ذكر إلي وما يقول جيدا شركي جدا ما تشير آيانا كتشير كتشيرين بين بعيد صح بركة عزام مركي سنة أمود بيه قوانك أمود بيه لغي صوصار بركة أغاين بمنا سرع صوير منا تبكي مامور غار بيه وين وين صوبين بركة نريوان إلا تبكى أضياش أيو وموديكا مبارك يا والدي ويديني والمسل سلخاش أمدر والدي ويديني وحن داعي إن شاء الله دين مسلم دين مسلم دات شعبك لبارك إيه لله إيه نحا توقي والله هو قبط لك بارون فرما أنا وحن إلى أبداك قلنا وديك ميكان فكيسة كأما قبط هدي قبل وعين سوما هدي قبل وعين سوما إن شاء الله وما تصنت هاي السلام عليكم ورحمة الله وبركاته والله يا لو أنكر راجي ويلكن وكسوع العرين ويا أحمد فارح كلي وكل عرين يا وحير صود ما يستكدي من واقبها هنا وكسي ديران مريبي أجل كا ديران أيو ما دام دتك إيجا أقول معناها إيجا إدهن إن صو قابي فيديو يا شاذ هاد ديران ويل هداي إيش وقري هذيك اللي مدة جين كروي على صعيبر إن هيا لما دقيقة السلام عليكم ما خرب فيها يوصل قلي والله وحلا هاي الشعب الصوماليات هاي ستاجو شو كنت ديجاس صوماليات تعذنيا قبيل ماها وحويا هرجلو إلى هي كلا ودع عبديا ومعركي أدمي دوئن أي إيجي مسلم كبنايستان مركا وحالاهاي دمرك الصوماليات أيام أنت أهنت وحكي بديلي كرا أدي دعاتاي أدي ألباريتاي أدي دمرك الصوماليات بيما أنت حاجدي جوكتا حكا الصوماليات ويفشل مين صح انت أسأيان كسو كوبيا ما أنت صدنك يكو دي سنو wixii dalka iyo dadku ku taagnaa dumarka ay ahaayeen maantana dumarka waxaa laga rabaa in naag kastaba ninkeeda iyo ehelkeeda iyada mas-uul ka ahee xataa madaxweynaha dalka iyo baarlamaanka dhammaan iyo wasiirada in dumar lagu bedelo ayaa maanta dhaamilaya li'aan loo balqiisa
أياد مودة إني هذي ما تقبل بالحوينة هالهاي أما يجلس الوزارة هالهاي أما يتريع إذا هالهاي مرت نبي جني متى تم صح ما شاء الله مرت أرنت الله سبحانه أرنت الله سبحانه ليكب حضي كعنتي بحال دعنتي كل سعرين كرا لما العلماء الصومالية هي سلابين الصومالية إلى بحان أو إلا بضع عيدا كلا بحفريستان أو أي إلى هدان أنه وصلابين تي أي أنه الصومالية من اللاية ولا ولا إلى أنك حبدا نبب اللو ولا ولا يومركا حبدا ويشوتي ليسا هديك لأنت من برسويستا إغان كيراها حلي وحين قرر إساءهم فريويل مكريس وحانو بعضايا الدعوات كي جني جاري صلاة دينك يا علماء الصومالية هكلا ده فريستان ولا أيضا سديد يا فرتك سعدوا سو سعوتا هكلا ده تجان أيضا ملا ويا أدبان كل سلام يا سير على بركة الله وعليكم السلام ورحمة الله وبركاته ما شاء الله هذا وما سيني محمود فارح السلام قصو حرايا ما شاء الله وإذا ما تسنتين كل جينا ورم معناه ما أنتوا حلقة هذو يا في صومالي ما واي أنا ده حدا وكبرنا عندنا لما جرنا عندنا محيها تولمو بنا عنا مجرنا إن ضد كاس دقال كاس نحاي إيه كوضا هادلين إلا قبوجيو هادي هو معنا هو هرية إن أخوياهن كي ديقلي مرفو مانتا أساق إيسو قليا لايف كان يقويري وعن رأينا نهادلو ضد كوحي ليهن إيوح لليهن إنا شاو قود هان صوماليا كدبنا قارهان دقال كان سعودو إنا علومة دا إيسا لادين تأسيد وكرا محمود فارع أساقنا سيد وكرا إيه قبرنا ولا شيء نهضر إيه محيها تولي آدم أفرت أساك هذا شيء ما شاء الله ويلا داوي ويرا عجل كل مدة جيم كره ديرين وانسوا قابين عيا مكوان كبحي أنا مخرب كيان نصو قرأ هذا وما سنتين سيشار قرأ داد كان محيها طولة هن نقضان إن إيسان فيه كل راذنين إيسان كل راذنين لعك داد كان دقال كلا سيهورنين إن الله كلا دحقلو وداد كاسية النبط وقفك إلهي در تيس أسمين عيا واي إن إيه أسمين أو هدي أهل ليسدنا الداعد وهذا أذور دح جلين أو سو مالني أو هلاي أذن الله ذا إذا قالك هلا جوجيو ونقفنا أذن إن عنا فيرينين إن عنا أوجنجير أنا جنات ساسا معي وما سنتين سلام عليكم أنت وح خلاص قو هذا لنا إلهي دم بيجينا هذا فو هذا وح صح قو هذا لنا ده صح ده أنت هاجنا هواي مركينا الدون كان وح يفترك واركتين ده قالك كده على الجرير كده على واركتين ده سان لايف أو جوجيو أقولك الجريري قبل سان لايف أو جوجيران أركب والله مرك الدون كوا وح ير هلا يسكون مريو هنا الله يسكون حريستو بلدا لغا هورينا ايو وشيغي اخوان يهن كينا سيدا هودان اوكالي هلا دجيو ان دادكي لدحديقو اصلاح كدادالا كاسان عجر كوهليسين اذين نفيعا مركز السلام عليكم ورحمة الله وبركاته اذا امهات سنتهين